میں تماشا ہاں۔ میݙا پیار تماشا نہ بݨا۔ میں تماشا ہاں، میݙا پیار تماشا نہ بݨا۔ پیار کوں پیار سمجھ یار، تماشا نہ بݨا۔ میں جیکر جرم کیتے بھوئیں تے، اتھائیں محشر کر۔ جھیڑا اروار دا ہے پار، تماشا نہ بݨا۔ اݨ چتی چاٹ دا ݙر پیتی ویندے ساہ میݙے۔ مار سڳدیں توں میکوں مار، تماشا نہ بݨا۔ اݨ چتی چاٹ دا ݙر پیتی ویندے ساہ میݙے۔ مار سڳدیں توں میکوں مار، تماشا نہ بݨا۔ شاعری کن دا کرشمہ نی، اے کوئی ٻی شے ہے۔ نئیں جے کر سڳدا تاں بیکار، تماشا نہ بݨا۔ توں ہیں لیلیٰ، توں اوندا عشق کتھائیں سانبھ کے رکھ۔ او ہے مجنوں، توں اوندی کار، تماشا نہ بݨا۔ توں ہیں لیلیٰ، توں اوندا عشق کتھائیں سانبھ کے رکھ۔ او ہے مجنوں، توں اوندی کار، تماشا نہ بݨا۔ جے ہے کربل تاں میں حاضر، میݙا اصغر حاضر۔ جے ہے دربار تاں دربار، تماشا نہ بݨا۔ قرب تیݙا نہ قرب دا بھالا رہ ویندے۔ درد ہک دل وچ جیوے شالا رہ ویندے۔ قرب تیݙا نہ قرب دا بھالا رہ ویندے۔ درد ہک دل وچ جیوے شالا رہ ویندے۔ چھٹ ویندے ہن چھالے باقی سفریں دے۔ پیریں صرف نصیب دا چھالا رہ ویندے۔ چھٹ ویندے ہن چھالے باقی سفریں دے۔ پیریں صرف نصیب دا چھالا رہ ویندے۔ اوندے شہر دیاں ڳلیاں پاک پوتر ہن۔ اوندے شہر اچ قسمت والا رہ ویندے۔ غم تیݙا ہے ایویں دم دے نال ودا، جیویں گھوٹ دے نال سٻالا رہ ویندے۔ اور اوندے رخ دے تل دا صدقہ اڄ توݨی، اکھ اچ نقطہ کالا کالا رہ ویندے۔ رہندا ہا ایں گھر وچ اصغر ناں دا شخص، ہݨ عرصے توں در تے تالا رہ ویندے۔ رہندا ہا ایں گھر وچ اصغر ناں دا شخص، ہݨ عرصے توں در تے تالا رہ ویندے۔ مال سیاݨی اللہ ݙیسی، کھیر مندھاݨی اللہ ݙیسی۔ میں کرݨا ہے یار دا چنتا، روٹی پاݨی اللہ ݙیسی۔ میں کرݨا ہے یار دا چنتا، روٹی پاݨی اللہ ݙیسی۔ پہلا پہلا پیار اساکوں، چھیکڑ تاݨی اللہ ݙیسی۔ تیݙا کم اے قصہ ٹورݨ، راجا راݨی اللہ ݙیسی۔ طور کوں سرمہ اللہ کیتے، سرمے داݨی اللہ ݙیسی۔ تیݙے ہتھ دی مندری اصغر، دل کوں بھاݨی اللہ ݙیسی۔ کجھ قرب وی مونجھ دے سنگ ݙے، میکوں چنری وانگوں رنگ ݙے۔ کݙی نکھڑاں تاں ترٹ پوواں، میکوں اپݨی ونگ وچ ونگ ݙے۔ کݙی نکھڑاں تاں ترٹ پوواں، میکوں اپݨی ونگ وچ ونگ ݙے۔ تیݙی پہنچ ہے ڈھیر پریں تئیں، میکوں اپݨے آپ توں منگ ݙے۔ تیݙی پہنچ ہے ڈھیر پریں تئیں، میکوں اپݨے آپ توں منگ ݙے۔ تیݙا قد کہیں قید اچ کائنی، میکوں پینگھ اسمان تے ٹنگ ݙے۔ تیݙا قد کہیں قید اچ کائنی، میکوں پینگھ اسمان تے ٹنگ ݙے۔ کر سودا شہر دا اصغر، گھن تخت ہزارہ جھنگ ݙے۔ جے میں او سݨوینا، ݙو شعر ٻئے ہن، سݨوا کے تے ولا تھوڑا جیویں آہدے پئے وے۔ تیں میݙے ہونٹیں کوں اپݨے نیناں دے نال سی تے، تیں میݙے ہونٹیں کوں اپݨے نیناں دے نال سی تے، ہݨ ایں دفعہ کوئی عجیب رنگ دا رومال سیتے۔ خزاں دے مارے ہوئے کلھے ٻوٹے تے کلھی مینا، میں اپݨے بوچھݨ تے مونجھ اپݨی دا حال سیتے۔ اے ڳالھ ٻی ہے جو کہیں دیوانے دے ڳل دے وچ ہے، نہ تاں ایں چولے کوں جئیں وی سیتے کمال سیتے۔ اے ڳالھ ٻی ہے جو کہیں دیوانے دے ڳل دے وچ ہے، نہ تاں ایں چولے کوں جئیں وی سیتے کمال سیتے۔ عجیب ڳالھ اے جو توں اے پچھدیں سنڄاݨی میکوں۔ میں تیݙے ناں کوں خبر نی کے جتلے سال سیتے۔ تہاݙا حکم اے، نظم اے چھوٹی جئی پنج لائناں دی، رب دا گھر اوندا ٹائٹل ہے۔ میں ایویں مختلف، او ایویں جیویں ہوندے کھیل لڳا رہ ڳیا، ݙو لائناں، ترائے لائناں، چار لائناں، پنج لائناں، ایویں مطلب ہے اوندے وچ کوئی نظم یا کوئی ڳالھ کرݨی۔ میں ہک ݙو ترائے لائناں وچ ایویں کجھ خیال جیڑھے نا کہ ݙاݙے داݨا کھادا ہا، ݙاݙی اوندی نال ہئی، نکی جہیں تاں ڳالھ ہئی۔ ݙاݙے داݨا کھادا ہا، ݙاݙی اوندے نال ہئی، نکی جہیں تاں ڳالھ ہئی۔ اے ٻیاں ہن ترائے لائناں جو انہاں ٹائٹل ہئی بازار۔ کوئی چیز خریدݨ ڳئے ہاسے، ہک یوسف وکدا ݙیکھ کرائیں، کوئی چیز خرید نسے کیتی۔ توں وی سینے ستا پیئیں، ٻانہہ وی ہیٹھ سراندی پئی اے، مونجھ ولا وی آندی پئی اے۔ نظم اے پنج لائنیں دی ہے، رب دا گھر اوندا ٹائٹل ہے کہ میں کن اتنا پیسے کائنی مسجد چندہ ݙیواں۔ میں کن اتنا پھر وی کائنی رب دا گھر بݨواواں۔ دل آہدے جبریل کوں ڳولاں ہک پیغام پچاواں۔ جیکر مالک ہاڑ دی گرمی پوہ دی سردی سہہ سڳدا ہیں، جے تئیں تیݙا گھر نی بݨدا میݙے گھر وچ رہ سڳدا۔ عرش معلیٰ نال اݙردی مونجھ آ ڳئی تاں کیویں تھیسی۔ ربا تیکوں آپ بشر دی مونجھ آ ڳئی تاں کیویں تھیسی۔ یا اللہ اے مونجھ دا رولا آخر کیڑھے ݙینہہ ونڄ مکسی۔ محشر وچ وی نال حشر دی مونجھ آ ڳئی تاں کیویں تھیسی۔ بے شک ݙاڈھی سوہݨی جاہ ہے جنت جیندا ذکر کیتے وے۔ جنت وچ جے اپݨے گھر دی مونجھ آ ڳئی۔ ٻہوں مہربانی دوستو، اللہ پاک تہاکوں خوش رکھے۔ اچھا۔ یار، او متروک شاعری ہے میری، تساں اونج ور وی سݨوائے، میں مطلب ہے، او امید نہیں تھی۔ میں نظم سݨوینا۔ ساݙا کچا گھر ہے تے پکا ہے خدا دا۔ ساݙا کچا گھر ہے تے پکا ہے خدا دا۔ گھر جے سفیلیں اتے سوہݨے سوہݨے تھاں ہن۔ چڑیاں ہن شتیریں اتے، ٹالھی اتے کاں ہن۔ رنگے بھریا شور ہوندے پکھیں دے الا دا۔ ساݙا کچا گھر ہے تے پکا ہے خدا دا۔ گھر جے دیواریں اتے پولا ݙیندی ماء ہے۔ 70 سویں سانجھی بھلے ماء وی خدا ہے۔ اونویں ساݙا گھر وی ہے اللہ سئیں دے ݙا دا۔ ساݙا کچا گھر ہے تے پکا ہے خدا دا۔ گھر دے چلہاݨے لاتھا مانجھا ڳاوا گھیو ہے۔ اللہ سئیں دے پیار والا روپ ساݙا پیو ہے۔ ایندا کھلا سینہ جیویں عرش الہ دا۔ ساݙا کچا گھر ہے تے پکا ہے خدا دا۔ گھر دی چوکاٹھ اتے گھر ہے گھریݨ دا۔ جیویں گھر میݙا اونویں گھر میݙی بھیݨ دا۔ ڈھیر سارا ماݨ ہوندے بھیݨیں کوں بھرا دا۔ ساݙا کچا گھر ہے تے پکا ہے خدا۔ مہربانی۔ بس تھک۔ بہت۔